ادا جيڪو بلو ڪري. هاڻي حليمه کان سواء هو نٿو رهي سگهي. اما، ڳالهه رڳو تنهنجي ڀاء جي ناهي. جي سڀاڻي ڳالهه ڏي وٺ جي ڪن ته ڇا تون چور لوفر سان شادي ڪندينء اما؟ بابا، مون کي توهان کوهه ۾ ڦٽو ڪندو نه ته به مان انڪار ڪونه ڪندس. پر مون سان اهڙو ناهي جهڙو تون ان کي سمجهين ٿو. اما، تون ته گهر ۾ ويٺي، توکي ڪهڙي خبر؟ اهو اسان ٻاهر آهيون، اسان کي خبر آ ته موسيٰ راڄن کي ٽانڊا ڏيو ويٺو آ. بابا، خدا ڪندو ته هو ڏي وٺ جي ڳالهه ئي ڪونه ڪندا. بابا، جيڪڏهن هو اهڙي ڳالهه ڪن ٿا نه ته پوء تون ڏي وٺ کان جواب ڏئي ڇڏجانء. اما، پوء ته هو به رشتو ڪونه ڏيندا. ۽ جي رشتي ڏيڻ کان جواب ڏين ته پوء؟ جواب واري وائي نه ڪڍ بابا. جيڪڏهن وڃڻو آهي ته پوء رشتو ڪڍڻو آهي. ڇو ته بابا هاڻي مان حليمه کان سواء رهي نه سگهندس. اما، ٻڌيندين نه پنهنجي ڀاء مجنون جون ڳالهيون. هاڻي ٻڌاء مان تنهنجي هن ڀاء کي ڇا ڪيان؟ ۽ بابا ائين ٿا ڪيون، تون، مان ۽ ادا مرشد جي درگاهه تي پڙ ٿا ڏيئي اچون. اتي مٺائي ورهائي اچون ٿا. پوء تون وڃ، پوء ڏسجانء ته مرشد سائين ڪيئن ٿو ڀلائي ڪري. بابا، ادي ڳالهه لک جي ڪئي اٿئي. سڀاڻي هلي پڙ ٿا ڏيون. مان ماما کي فون ٿو ڪيان. توهان جي خوشي جي خاطر منهنجو سر به حاضر آهي منهنجا پٽ. اما، سڀاڻي پڙ به وٺي ٿو اچان، مٺائي به وٺي ٿو اچان. پوء ڳوٺ جا ننڍڙا ٻار وٺي هلون ٿا مرشد تي، ڏيون ٿا پڙ. جي مرشد سڻائي ڪئي ته پوء ڌام ڌوم سان ڪنداسين، پوري ڳوٺ کي دعوت ڏينداسين. بابا، ان کان پوء ئي ڏسجانء ته منهنجو مٺڙو ڀاء ڪيئن ٿو گهوٽ بڻجي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.